سنگتاں امیجن بکن، اکا شکر انچو بوارے۔ مشکلے نا، بلے دو ای وڑیں اسٹنگ توکا اکا شکر ما۔ تو اگہ دو ای وڑیں اسٹنگ وا نا، بزاں اکا شکر تو وا۔ ای یک اسٹنگے، ای اسٹنگ ریپر سرا لکھتا کہ 12 سالا چی کمتری گونڈو مورا، او لاپوری جنینی ہم مورا، ایشانی واسطہ نہیں۔ اگاں ان کیس آ بورنتی، آ بیمار بباں، تو گڑا ای اسٹنگ کمپنی والا ہچ ذمہ دار نہیں۔ پرچہ کہ آئی ساریا انگریڈینٹس لسٹا ما کتا کہ لاپوری جنینی اور 12 سالا چی کمتری گونڈو مورنتی۔ کیا ای اسٹنگ والا راست گوشگائیں کہ 12 سالا چی کمتری گونڈو مورنتی؟ اگاں کسے بوا گڑا آ چون بیت؟ کیا ای اسٹنگ توکا چی ما؟ ای چیئے سرا بنتا؟ ما شما ای ویڈیو توکا ای اسٹنگ رازا سجیں کشنے۔ تو گڑا ای ویڈیو توکا ما ای اسٹنگ پردہ پاش کننے۔ تو من نام ایم آر جے نصیر، مے چینل انو تک نوکے پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجان۔ Let's start. باس، ایک اسٹنگ دینا۔ تربت تہا یک انچی بیماری کپتا، آ بیماری نامی اسٹنگ بیماری۔ یک سنگتے یلہ تے دومی سنگت لازم گتگی۔ ای بیماری وا ہر کسی توکا استی، چوشی مردمی نہ بچتا کہ آ اسٹنگ مہ وا۔ اور آ کہ وا آ عادتی، آ انچو عادتی، بغیر اسٹنگ آئی شپا واب نیتی۔ اسٹنگ عادت یک انچی عادتی، اگر تو اسٹنگ مہ ورے ہم ترا واب نے، تو بورے ہم ترا واب نے۔ پرچا؟ ایشی بارہ ما شما کمو دیما زاننے۔ ما جب اسٹنگ پاٹاں گنداں تو گڑا مارا باز وش فیل بی۔ ما گوشاں کہ اسٹنگ ببوتیں، ما بوارتیں، تاکہ اکشے کمار گوشی انرجی بولے تو اسٹنگ۔ انرجی بولے تو اسٹنگ۔ اور رنبیر سنگھ وڑیں ایکٹر بھی اسٹنگ پاٹا کشگاں۔ نو وہدے کہ تو ای بالی ووڈ ایکٹرزاں گندے تو گوشے ای پاٹ کشگاں تو گڑا لازم ایشی توکا یک نہ یک شری مان بیتی۔ بلے حقیقت من بگشی اسٹنگ ورگ تو تی موتا دعوت دیگ۔ دروگ مہ بند، روچی تو چچو اسٹنگ ورے۔ بوت کہ تو مہ ورے، بلے تئی یک نہ یک انچی سنگتی ہستے، آ روچی چار یا پنچ اسٹنگ لازم ورا۔ بوت کہ منی وڑا ترا ہم یک نہ یک انچی سنگت ہستے، بغیر اسٹنگا آیاں واب نیتی۔ مرچا تربت توکا اسٹنگ انچو ورگ بوگا ایں، پورا پیشا ہوٹل دیمے چائے۔ مردم ہوٹلان دیما نشتا ہمیکا چا وارتا حساب نہ بوتا۔ انچو اسٹنگ ورگ آئی۔ اگاں اسٹیمیٹ جنگ بہ بیت تو گڑا یک خطرناکیں ریزلٹے در۔ منی کرا یک دکاندارے ء نام گے، منا گوشی ما سے رتر اگاں اسٹنگ بیاراں، او ہمراہی ء یک ڈبی کیکے بیاراں۔ ڈبی کیک وا دو ہفتگے سرا بوتکا بیالی، بلے اسٹنگ من گارنٹی دئیں ہفتگے توکا الاں۔ ایشی مطلب ہمیشی تربتا اسٹنگ چو کورونائی وڑا مشہوری۔ کسانیا ما پیپسی وارتا، شیشگ والا۔ پدا ہمے پیپسی بوتلا اتکا، ما بوتلا وارتا، ماؤنٹین ڈیو بوتا، میرنڈا، رانی، اسپرائٹ، ریڈ بل۔ بلے مرچی ای سجینانی مارکیٹ ویلیو ہی ختم بوتا۔ مرچی تنا اسٹنگ بچتا۔ اگاں ما انو اسٹنگ ء گپ بجناں تو گڑا اسٹنگ ء 90% مارکیٹ ہولڈ کتا، یعنی کہ 90% مارکیٹ تنا اسٹنگ ء گونے۔ اور ہر جاگہ ہمے واسطہ شمارا اسٹنگ گندگا کیت۔ 1976 ء تھائی لینڈ ء توکا یک بزنس مین یا یک ڈرنک ایجاد کو۔ آ ڈرنک کے نام ء کریٹنگ ڈرنک۔ اے ڈرنک کے توکا وٹامن بی ء ساتھ ساتھ کیفین، شوگر اور ٹورین بوتا۔ اے ڈرنک کے ورگ ء چہ بعد مردم فریش فیل کا، مردم انچو پورا جان ششتا اتکا۔ ہمے وجہ چہ اے ڈرنک مزدورانی توکا زیادہ مشہور ء۔ مزدور اور ڈرائیورانی توکا، پرچہ کہ بسانی اور ٹرکانی ڈرائیور سجہیں روچا سیٹانی سرا نشتگاں، آیانی انرجی شتا۔ ہمے وجہ چہ اے ڈرنک وہدے کہ اے ڈرائیوراں وارتا تو گڑا آ دوبارہ فریش بوتگاں، آیانی چم پچ بوتگاں، آیاں واب نیتکا۔ اور مزدور مزدوری چہ بعد سک دم براں، دم بالا کنگ واسطہ اے ڈرنک وراں اور دوبارہ فریش باں۔ نوں ہمے وجہ چہ اے ڈرنک سک باز مشہور ء مزدور اور ڈرائیورانی توکا۔ اشاں چہ بعد اے ڈرنک عام مردم ہم وا، بلے اے ڈرنک جو استے یک مہنگائی ڈرنک یا، پرچہ کہ اے دنیا ء اولی ڈرنک ء۔ ہمے فیما دنیا ء اولی انرجی ڈرنک تھائی لینڈ ء توکا بنے۔ 26 سال چہ بعد یعنی 2002 ء اسٹنگ وتی اولی قدم ء ایر کن، یعنی اسٹنگ بنیتی۔ اسٹنگ پیپسیکو کمپنی ء بنائیتا۔ پیپسیکو کمپنی ہما کمپنی جو استی سیاہی پیپسی بنائینی، ہمے کمپنی ء اسٹنگ بنائیتا۔ پاکستان توکا اسٹنگ 8 سال بعد اتکا، یعنی 2010 ء۔ پاکستان توکا تقریباً ہرچ جاگہ، ہرچ دکان ء ای اسٹنگ ترا ملیتی۔ اسٹنگ ء سے ویریئنٹس آں، یکے 250 ایم ایل گی ٹینوکا جو استے کیتی، اور دومی جو استے ای منی دستا ہے 300 ایم ایل پلاسٹک بوتلے، اور سیمی جو استے ایشی چی مستری 500 ایم ایل گی۔ اسٹنگ سرا لکھتا کہ 500 ایم ایل چی گیش اسٹنگ مور یک روچے توکا۔ ایشی مطلب ہمیشی، اے وڑیں تو دو اسٹنگ وارت کت نہ کنے۔ اے من نہ گوشگاں، بلکہ اسٹنگ والا جند گوشگا۔ تو دو اگاں اے وڑیں اسٹنگ بارے، اے یک اسٹنگ جو ہستی 300 ایم ایل اے گی، دو 600 ایم ایل اے باں۔ ہمے واسطہ اسٹنگ والا ریکمنڈ کنگا ایں، جو ہستی اگاں کسی اسٹنگ وا یکی بوا، یکی شر۔ بلے حقیقت من بگوشی یکی ہم شر نہ۔ ہر کسی کہ اسٹنگ وا آ وتی گوشا پچ بکنا۔ پرچہ کہ اے اسٹنگ ورگا چی ترا چی چی بیماری گپت کت کنا، من شمارا ایشی ذکر کنی۔ جس کہ بی پی بڑگ، یعنی کہ تے بی پی برز بیتی۔ دل تیز دھڑکائنگ، یعنی کہ تے دل جو ہستی ہارٹ بیٹ تیز بنتی۔ اور واب نیایگ، کمزوری محسوس کنگ، اے وڑی بیماریانی ترا شکایت آت کت کن۔ ہمے واسطہ ڈاکٹرز وغیرہ گوشنتے اسٹنگ نہ، بلکہ ہرچ کولڈ ڈرنک کی بی بی یا سافٹ ڈرنک کی بی بی، آ صحت واسطہ ہانیکارکی، شر نہیں۔ اور بوتل سر صاف صاف لکھتا کہ گونڈوانی واسطہ تو نہیں، بلے لاپوری جنینی ہم ماورا۔ اور کسی کیفین الرجی تو گڑا آ ہم ماورتی، پرچہ کہ ایشی توکا ہائی کوانٹٹی کیفین ما۔ اسٹنگ یا سافٹ ڈرنک آنی توکا باز شوگر ما۔ توکا باز شکر وجہ، باز کیفین وجہ چی ترا شوگر بیماری گپت کت کن۔ نوں ما شوگر گپ جنگاں، شکر گپ جنگاں، تو گڑا یک انسانی واسطہ چچو شکر ضروری ہیں، ایشی گپ جناں۔ یکی است نیچرل شوگر، یکی است ایڈڈ شوگر۔ نیچرل شوگر ہمائی فروٹس آنی توکا ما، شیرانی توکا ما۔ نیچرل شوگر تے جسم سجے نیڈس کمپلیٹ کنتے۔ نوں ما اے گپ جنگاں بوت کہ تو حیران بہ بے۔ حقیقت تے جسم ہچ پرسنٹ شوگر ضرورت نہیں۔ ایشی مطلب ہمیشی مئے جسم جو ہستی شوگر جندے ضرورت نہیں۔ ادا ما گپ جنگاں ایڈڈ شوگر، نیچرل شوگر نا۔ نیچرل شوگر ویسے ہی بھی مارا مل لگا ہے۔ جیسے کہ شیر توکا لیکٹوز ما، فروٹس آنی توکا فروکٹوز ما، اے جو ہستی نیچرل شوگر ایگزامپل۔ دومی ایڈڈ شوگر ہما ہیں ایکسٹرا شوگر ما وارا، جیسے کہ چائے توکا شکر ما وارا، اے ایکسٹرا بوتا۔ ہرچی کہ ما ہر چیزا وت شکر ما کنا، آیاں گوشگ بی ایڈڈ شوگر۔ تو مئے جسما ایشانی ہچ ضرورت نہیں حقیقتا۔ پرچہ کہ قدرت مارا وت شکر دیگا ہے۔ جیسے کہ ما نا ورا، نائے توکا جو ہستی شوگر ما شرکنی، صحیح ہے؟ یہ نیچرلی طور پر بوتا۔ لیکن پدا بھی اگاں تو جست کنے، مئے جو ہستی ریکمنڈڈ شوگر چچکے، جیسے کہ یکے ہچ ما وا۔ فار ایگزامپل، تو نہ شیر ورے نہ فروٹس ورے، تو گڑا تئی جسما شکر ضرورت بیتی۔ تو گڑا ما چچو کوانٹٹی، جو ہستی چچو مقدار ما شوگر بوارا۔ سائنس گوشی یک اڈلٹ مردین واسطہ 36 گرام شوگر جو ہستی یک روچے واسطہ انف ہے بس۔ اور یک جنین واسطہ 25 گرام شکر یک روچے واسطہ شر ہے۔ بلے اگاں تو یہ اسٹنگ بچارے، تو گڑا یہ اسٹنگ توکا تھنا 46 گرام شوگر ما۔ ایشی مطلب ہمیشی اگاں یک مردین یہ اسٹنگ بوا، جیسے کہ ما انو بواری نہیں، تو گڑا 10 گرام شکر منی زیادہ بی۔ نو تو بوت کہ بگوشے 10 گرام چی؟ بلے من شمارا گوشگ لوٹی، 10 گرام تھنا یہ اسٹنگ وجہ چی زیادہ بوتا۔ بلے ما صبح سر چاہ وارتا یا پودنی چیزی وارتا، چینگمی وارتا، تو گڑا آیانی کجا شکر؟ ای سجینانی شکر یک جاگہ ایڈ بنگو۔ جو ہستی مارا 36 گرام شکر یک روچے واسطہ، مئے واسطہ اناپی بس۔ اگاں ما دو ای وڑی اسٹنگ انو بوری، منی آلموسٹ سے روچے شکر پورا باں، انو انو۔ انوگی زمانگا بوت کہ تو ای اش کتا کہ کسانی کسانی چکانا ڈائبٹیزی، شوگری بیماری گپتگا۔ آئی وجہ کولڈ ڈرنک و اسٹنگ ہم بوت کنا۔ انسٹنٹلی ترا و ہچ نبی، یک دمانگا ترا ہچ نبی۔ تو سے یا چار روچے توکا زیادہ کولڈ ڈرنک وا، زیادہ شکریں چیز وا، ترا ہچ نبی۔ بلے ہمے چیز تو روزانہ وا، سالانی سال وا، ای شوگر وجہ چی تئی جوائنٹس درد کت کنا۔ باز مردم گوشی من کونڈا چی گون نہ ہوں، آئی وجہ ہم ہمیشی۔ لیور ڈیمیج باں، ڈائبٹیز بی، گردہ خراب بوت کت کنا، اور سجینا چی خطرناک تئی ہارٹ اٹیک کے رسک ہم بڑھت کت کن، اور آخریا تئی ویٹ ہم بڑھت کت کن۔ ای چیزاں چی تئی وزن ہم بڑھت۔ باز مردم گوشی زیادہ سے زیادہ من شکر وری منی وزن بڑی، بلے وزن ساتھ ساتھ ای ہم بیماری گون انگو۔ ای شوگر، ای شکر ترا ایڈکشن ہم دات کت کنا۔ یک ریسرچ آتکا، شوگر چی مردم انچو ایڈکٹ بی، جیسا کہ یک مردمی ڈرگز وغیرہ چی ایڈکٹ بی، یعنی نشہ چون عادت زورے نشہ چی، بغیر نشہ آئی گما ہچ نبی۔ ہمیں فہما ای شکر چی بھی مردم عادت زوری چون نشہ یانی وڑا۔ 2017 رپورٹ حسابا شوگر ایڈکشن مردم کوکین ایڈکشن کمپیئر کت کنا، یعنی نشہ چون بغیر نشہ کشگا چی خراب فیل کن، ہمیں فہما تو بغیر شکر چی خراب فیل کنے۔ تو چو زانی یہ اسٹنگ توکا چی چی ما؟ کیفین ما، شوگر ما، آرٹیفیشل کلر ما، آرٹیفیشل فلاور ما، کاربونیٹڈ واٹر اور ٹورین ما۔ اسٹنگ واروکی مردم تھنا ای ما سمجھا کہ اسٹنگ تھنا خراب ہے، بلکہ ہرچ سافٹ ڈرنک بہ بی، ہرچ کولڈ ڈرنک بہ بی، آ ہم خراب ہے۔ آئی توکا زیادہ شوگر ما، زیادہ کیفین ما۔ باز مردم اے اسٹنگ سائیکلانی ٹائرا جنتے۔ سائیکلانی ٹائر انچو چمکاں پورا نوکیں نے زرتا۔ بلے حقیقت ءَ ایشی توکا کیمیکلانی وجہ چی ہمے وڑ بیت۔ وتی اسٹنگ بوتل ءَ ترین انگریڈینٹس لسٹ ءَ بچار۔ سجن چی ساری لکھتا carbonated water. Carbonated water use بوتا۔ پدا تو جھلا بچارے، ادا صاف صاف لکھتا کہ ایشی توکا کیفین مقدار زیادہ ہیں۔ ایشی توکا کیفین زیادہ ما۔ پدا جھلا لکھتا کہ لافوری جنینی ماوراں اور 12 سالا چی کمتر گونڈوی ہم ماورنتے اور ہر یک کی جو استے کیفین الرجی آ تو آ ہم ماورنتے، پرچہ کہ ایشی توکا زیادہ کیفین ما۔ کیفین تنا اے اسٹنگ مان نہیں، بلکہ ہرچ سافٹ ڈرنکانی توکا ما، بلکہ من ترا بوشی چائے توکا ما، کافیانی توکا ما۔ یک روچی یا نیوز یا دا یک گونڈوی یا سے یا چار دانہ اسٹنگ یا روچی توکا وارتا۔ پدا اے گونڈوئے طبیعت اچانک بگڑتا، خراب بوتا۔ تو اے گونڈوئی ہاسپٹل ءَ برتا، ڈاکٹراں علاج کنگ ءِ کوشش کتا، بلے ناکام بوتگاں۔ گونڈو ءَ وفات کتا۔ پدا ڈاکٹر ءَ وہدے کہ گونڈوئے مات و پت جست کتگاں، گڑا گونڈوئے مات و پتاں گوشتا کہ بس روچی سے یا چار دانہ اسٹنگ وارتا، دگہ ہچ نہ کتا۔ گڑا ڈاکٹرزاں گوشتا کہ آئی شوگر ءِ وجہ چی، آئی کیفین ءِ وجہ چی اے گونڈو وفات بوتا۔ ایشی مطلب ہمے بو کہ اے اسٹنگ، اے کولڈ ڈرنک سک خراب آں، صحت ءِ واسطہ سک زیادہ خراب آں۔ اے چیزاں مذاق مہ سمجھ، اے تئی زندگی ءِ سوال۔ منی مقصد ترا ترسینگ نہیں، بلکہ ترا انفارمیشن دیگی کہ اے چیز خراب ہے۔ نو آخری سوال، اگر کسے اے اسٹنگ ءَ چی ایڈکٹڈ ہے، اے اسٹنگ آئی ءَ یلہ دیگ نہ بوگا، تو منی اے گپاں دھیان ءَ گما گوش دار۔ دیمے چکر جب بھی نو تو اسٹنگ گرگا روگا یا اسٹنگ تا طلب لگتا، تو اسٹنگ جاگہ آپ بور۔ ڈاکٹرز ہم گوشاں، اگر کسے اسٹنگ چی ایڈکٹڈ ہے یا سافٹ ڈرنک چی، تو گڑا آئی جاگہ آپ بور۔ نو بس تو ہمیں کمٹمنٹ بکا کہ اسٹنگ نو جاگہ ما آپ وری۔ اسٹنگ مارا نہ ورگی۔ ما ڈنا رویں، ما پیسہ نہ بریں گو۔ مری اسٹنگ من کے دا؟ صحیح ہے؟ پیسہ مبر گو۔ تئی زندگی سوال ہے۔ اے اسٹنگ ویڈیو تئی واسطہ یک گفٹ ہے۔ اور اے اسٹنگ تنا تئی صحت خراب نہ کن، بلکہ تئی مالیاتی لیول ہم ترا سست کن۔ نو تو گوشے چونیا؟ من ترا گوشی، اے اسٹنگ 90 کلدار۔ مثال گپا 80 ایں، یا ما 90 ءَ زرتا، تو ما 90 ءِ مثال ءَ زروں۔ روچی تو یا اسٹنگ مطلب 90 کلدار۔ لیکن ہمے اسٹنگ ءَ تو ہفتگی ءَ وارے، تو گڑا تئی زر باں 630 کلدار۔ لیکن ہمے اسٹنگ ءَ، یکی اسٹنگ ءَ تو ماہی ءَ بوار، تو گڑا تئی 2700 کلدار باں۔ بلے ہمے اسٹنگ ءَ اگر تو سال یا ریگولر وا، یک روچی بھی یل نہ دا، گڑا تئی تو زانے چچو نقصان ہے؟ 32,850 کلدار، 850 کلدار ءَ یلہ دے، لیکن 32,000 یہ غریبی ءِ واسطہ تو سک باز۔ لیکن ہمے اسٹنگ ءَ باز مردم تو یکی نہ وراں، دو دو وراں، سے سے وراں۔ کسی اگر دو دو وا یا سے سے وا، آئی ءَ تو زانے سالی ہزار چچو باں۔ ہر کس کہ سے سے اسٹنگ وا، آئی ءَ 98,550 کلدار باں۔ لگ بھگ 1 لکھ قریب ہے۔ لیکن باز مردم پنچ پنچ وراں، وا وراں وتی سنگت ءَ واریناں گوں۔ آئی ءِ زر باں 1,64,250۔ تو برو ہمے 1 لکھ ءَ یک شریں مردمے ءَ بدے، آ وتی واسطہ یک شریں کاروباری پچ کت کن۔ تو کل ملا کے گپ ایشیں کہ اے اسٹنگ تئی صحت ءِ واسطہ سک خراب ہے۔ اے ویڈیو ہر کسی سر سینڈ بکنے تاکہ تئی وجہ چی دومی ءِ زندگی بہ بچی۔ تو فی الحال اے ویڈیو ہمیش بو۔ اگا یک غلطی بوتا کمنٹ سیکشن ءَ منا گوشت کت کنے۔ اے ویڈیو ترا چون لگے، اے بھی کمنٹ سیکشن ءَ پلیز بگوش۔ تو مارا فیڈ بیک بدیے۔ تو ملن تے دگہ ہمے وڑی ویڈیو یا انوگی واسطہ۔ Good bye.